سرمدي گيتي منصور جو هم نشان. سرمدي گيتي منصور جو هم نشان جنهن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزيٰ. هن سان راڪش زماني جا ڪيئي لڙيا. هن سان راڪش زماني جا ڪيئي لڙيا. هن چيو مون لئي ڪافي آ منهنجو خدا. ان زماني جي کوٽي روايت ڀڳي. ان زماني جي کوٽي روايت ڀڳي. هن چيو ماڻهو ماڻهو آ يزدان نه آ. هڪ خدا جي اڳيان سر جهڪي سو جهڪي ٻيو پرستش جي لائق ڪو انسان نه آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل منصب به هئا اهل تقويٰ به هئا. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل منصب به هئا، اهل تقويٰ به هئا، بت پرستيء سان اٽڪڻ جي جرئت به هئي، اهل منصب به هئا، رڻ جا جوڌا به هئا. هڪڙو مرد قلندر صفا ناتوان. هڪڙو مرد قلندر صفا ناتوان جنهن جي دستار ڦاٽل ۽ ليڙون به هئي. ان جي ڪپڙن تي چتيون ۽ پيوند لڳل جان طعنن جي تيرن سان سيرون به هئي. هن جي للڪار سان لرزشا بتڪدا. هن جي للڪار سان لرزشا بتڪدا چند خانن جي چانئٺ به دڏڪڻ لڳي، ڪن ته سجاده پوشن جا پٽڪا ڏريا. ڪن ته سجاده پوشن جا پٽڪا ڏريا، دل فقيرن جي پيرن جي ڌڙڪڻ لڳي. اي مسند نشينؤ گهڻو ئي ٿيو. اي مسند نشينؤ گهڻو ئي ٿيو، هاڻي درگاهون تڪيا به خالي ڪريو، ٿو ملائڪ جو مسجود انسان اچي، ٿو ملائڪ جو مسجود انسان اچي، ان جي ڀيڄي ۾ گانجا نه آفيم ڀريو، هڪڙو هو يثرب جي مٽيء کي چمندڙ ملنگ. هڪڙو هو يثرب جي مٽيء کي چمندڙ ملنگ، تختي تختا اکيڙي ويو تابوت جا، ڪنب اذني چيائين زمانو لڏيو. ڪنب اذني چيائين زمانو لڏيو، جلوا ڪٿي ساڳيان جبروت جا، پوء ڪارين رڍن جو ڪٽڪ ڇا وريو، پنهنجن واڙن وٿاڻن تي ڌاڙا لڳا. سنڌ جي سورهين سان جيلون ڀريون پنهنجن پٺڙن تي ڦٽڪا ۽ ڪوڙا لڳا. لاڙ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي هو ڪالهه جليو ٺٽو اڄ ڪلاچي به وئي. لاڙ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي، ڪالهه جليو ٺٽو اڄ ڪلاچي به وئي، اڄ تماچيء جي تڙ تان مهاڻا تڙيا. اڄ تماچيء جي تڙ تان مهاڻا تڙيا، پوء آمي ۽ ڦاپيء جي ميت اٿي، پوء لڪيء جي چشمن ۾ لاوو ٻريو. پوء لڪيء جي چشمن ۾ لاوو ٻريو، هڪڙي چيتي جي چنگهار چؤڦير ٿي. شينهن پوڙهي جون سن ۾ اکيون ڇا کليون، هر ڳوٺن ۽ شهرن ۾ نئين جهير ٿي. مقتلن جي ڀتين تي پڙهين ٿو ته پڙهه. مقتلن جي ڀتين تي پڙهين ٿو ته پڙهه ٻي شهيدن جي رت جي ڪهاڻي نه آ هڪ بلاول هو جو گهاڻي ۾ ڪٽجي ويو هڪڙو سيد آ جنهن جي پڄاڻي نه آ. اي زمانا اي زمانا اسان جو قبيلو ڪٺئي ڪونهي ناحق جي ڪنهن سان شڪايت نه آ. تنهنجي اوڇي روش جي نه پرواهه اٿون، خون عاشق ۾ ليڪن حرارت نه آ. لاڙ جي لال جي ڳالهه ڪهڙي ڪجي. لاڙ جي لال جي ڳالهه ڪهڙي ڪجي، سنڌ تنهنجو نصيبو سڻائو نه ٿيو. دين جي نانء تي توکي ڌوتن پوريو. ڏئي قرآن ضامن ڪنهن ته لوٽو ڪيو. سنڌ تنهنجو نصيبو سڻائو نه ٿيو دين جي نانء تي توکي ڌوتن ڦريو ڏئي قرآن ضامن ڪنهن ته لوٽو ڪيو. هاڻ پاڻ چاهيون ٿا پنهنجي ڀلي ڀاڳ ۾. هاڻي پاڻ چاهيون ٿا پنهنجي ڀلي ڀاڳ ۾ پنهنجي حاجت پنهنجي حڪمراني هجي، ڪنهن به فرعون جي ڇا لئه پوڄا ڪجي. ڪنهن به فرعون جي ڇا لئه پوڄا ڪجي، هڪ خدا جي نرڙ تي نشاني هجي. ديس تنهنجي کٿورين جي هٻڪار ۾، جوڳي وطن رمتا ڀلا. ديس تنهنجي کٿورين جي هٻڪار ۾، جوڳي وطن رمتا ڀلا. سر ڀتين سان هڻيو پيا صدائون ڏين. هاڻي جاڳو مٺا سنڌ لٽجي پئي. هاڻي جاڳو مٺا سنڌ لٽجي پئي. هاڻي جاڳو مٺا سنڌ لٽجي پئي.